تو بہرحال کہ ای حدیث چہ چی معلوم بو؟ مردم مسلمان بوت نہ کن تک کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ سرا ایمان مبی، آ بھی آخری نبی سمجھ کر، ای نہیں کہ دگہ ڈنڈی جنگ، قادیانی جیسے کہ ڈنڈی جننت، سمجھتے نا، یک بزوری و یک ذلی و یک بارے چی چی قسم و چی چی، یعنی کہ میں مرزا غلام احمد قادیانی نبی کریم صلی اللہ علیہ وسلم میں سائگیں گوشی، سمجھتے نا؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم آئی توکا حلول کتا۔ نبی سائگیں مطلب اشیں کہ ای دورا مطلب اشیں کہ میں محمد صلی اللہ علیہ وسلم ہمیشیں۔ ای وڑیں گپ، یعنی ای دروگ، یعنی کہ کفری گپ صاف ظاہر ہے۔ یا کہ میں ذگری برادری او باقاعدہ او نور پاک را ظہور کن تو تک غائب کن تو 977 اشی ظہور بو۔ پدا مطلب اشیں کہ پدا تک 1029 پدا آئی غیبوبت بو۔ مطلب اشیں کہ نوری بود بہ عالم بالا رفت۔ اور آپ باقاعدہ وتی کتاباں توکا صاف صاف لکھگائیں۔ سمجھتے نا؟ مختلف اشن کتاباں توکا ای گپ موجود انت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی صحابانی دیما، واللہ ای گپ مختلف کتاباں مختلف طریقہ موجود ہیں، بلے گپ ہم یقین ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابانی دیما گو، ما آخری نبی ہوں۔ ای گپ اللہ راضی نہ بو۔ اللہ پاک ء باقاعدہ ہفتگی ء چہ بعد جبریل را دا، جبریل برو محمد ء لوٹائن کہ تو چشیں گپے جتا۔ جبریل لوٹائن، جبریل نبی کریم صلی اللہ علیہ وسلم ء را بو برزا۔ او باقاعدہ شن یک کتاب توکا ہر آسمان دروازگ پچ بوگے واسطہ یبرے میں پیغمبر یعنی مہدی سر ایمان آراں کو قسم پہ خدا۔ یعنی ای وڑ واللہ، واللہ، اللہ قسم ہے کہ اس کتاب توکا موجود ہے۔ انو یک روچ ما کتاب وانگا تو ما عبرت گران کو۔ یعنی میں پیغمبرا ہرچ دروازگ چو آسمان پچ نہ بوتاں، تک کہ ہما مہدی سرا مطلب اشیں کہ ہمائی تعریف نہ کتو، ایمان نہ کتو، وتی مچین نہ منڈے۔ اودا کہ سر بوت، سمجھتے نا؟ نو پدا اشانی مکالمہ بوت کہ تو احمد محمد ہے، مہدی جست کو نور پاک، گوشتی، ما احمد ہوں، تو محمد ہے۔ سمجھتے نا؟ پو پدا مطلب اشیں اللہ رسول ء ریکویسٹ کت کہ منا وتی نام ء استعمال کنگ ء اجازت بدے دنیا توکا۔ نو آئی ء اجازت دات۔ یعنی واللہ خدا قسم، ای کتاب مردم وانی، مردم ء جگر پارا پارا با، مردم ء مطلب اشیں کہ مردم چی گوشی، انگا ای گوشن کہ ما مسلمان، مارا گوں تو ضدی است۔ تو وتی مطلب سفرنامہ مہدی ء بوان، ثنائے مہدی ء بوان، وتی مطلب اشیں کہ مہدی نامہ ء بوان، تو وتی کتاب ء وت و بوان بختاور، تاکہ ترا حقیقت معلوم بہ بیت۔ یعنی پدا کہ یعنی ای وڑیں مکالمہ کہ او پدا رندا چی مردم ء گوشی ما و مسلمان ہاں، ما و اللہ را مننا، ما و مطلب اشیں کہ آمنت باللہ و ملائکتی و کتبی و رسلی درست مننا۔ سمجھتے؟ آمنت باللہ کما ہو باسمائی و صفاتی و قبلت جمیع احکامی درست مننا۔ قبلت جمیع احکامی ہمیشیں کہ تو پیغمبر را آخری را مطلب ای وڑ گپ بجن، او پدا رندا وتی واسطہ الگ پیغمبری بیار و پدا ہمائی قرآن تاویل بکنتا، یعنی قرآن محمد سر نازل بوتا، ہما تاویل معتبر ہے کہ نور پاک کتا۔ یعنی قرآن ہما معنی و مطلب کہ نور پاک بیان کتا، ہما معتبر ہے۔ یہ تھی قرآن منگی، ہمیشی تھی دین منگ، اسلام منگ۔ منا گوں تو کوئی نفرت ہی است، ضد ہی است، تو زن چی منا کوئی نقصی داتا؟ من تئی فائدہ واسطہ گوشگا ہوں، تاکہ تو بسمجھے حقیقت چی انت۔ تو اگر فارسی نزانے، الحمدللہ ما زانے، من ترا وانا لفظ لفظ ترجمہ کیں تئی۔ خدا قسم، اگر تو لوٹے تئی سجے کتاباں، ہر رو من درسی صورت شروع کیں، وانی نہ روچ یک یک تاک، دو دو تاک، من ہر کار تیار ہوں، مطلب شمے سمجھانے کے واسطہ۔ خدا را بسمجھت کہ قیامت تی بلائیں ہستیں یا قیامت مطلب اشیں کہ آسان نہ انت۔ لہذا خامخا وتی پت و پیروکی اللہ پاک قرآن توکا فرمائیں، اولو کان آباؤہم لا یعقلون شیئا ولا یہتدون۔ تو پت و پیروکی ہما رندگیری یلہ نہ دیے کہ آ ہرچی گوشتا ہما پیما بے۔ تو یاد بدار کہ جب تک کہ تو لا الہ الا اللہ محمد رسول اللہ منوک مبے، سمجھتے نا؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، منارا باقاعدہ، یعنی اللہ حکم دیگا کہ آ مردمی کہ ای چیزاں نہ منی، ما ای گوما اللہ رسول فرمائیں قتال کی۔ سمجھتے نا؟ تو واجہ باقاعدہ چچو غزوات کو، چچو جنگ کو، ای گپے سرا کہ مخلوق کلمہ سرا بیاینت، مخلوق نماز سرا بیاینت، مخلوق مطلب زکات کشوک ببنت۔ تو یہ اللہ رسول پوری زندگی ہمیں وڑ بوتا۔ تو بہرحال کہ ای چیز سمجھگ لوٹاں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم، یعنی حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم چی بعد کوئی نبی نیست۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ اللہ قرآن توکا اعلان کنگا ہے کہ تو آخری رسول ہے، بس خاتم النبیین ہے، تو منی رسول ہے، خاتم النبیین ہے، ختم، بس قصہ چمدا خلاص۔ بعد از خدا بزرگ توئی، قصہ مختصر۔ نو دگہ لمبا چوڑا کنگے ضرورت نہیں کہ دگہ مہدی تصور ترا کے داتا۔ تو چون زانتا مہدی کئے؟ ہمیں محمد صلی اللہ علیہ وسلم گوشتا منی امت توکا مہدی کیت۔ آیا محمد صلی اللہ علیہ وسلم اگر بوشتی کہ مہدی کئے قرآن تاویل کا خدا نخواستہ یا دگہ دینی کاری گڑا چی آئی احکام آئی گپ بیانی نہ کتا؟ انچو امت ءَ را وتی انچو مطلب لا علم کتگ اتی؟ نہ، بلکہ قرآن توکا آیت نازل بوتگ اتاں، سورت نازل بوتگ اتاں، سورت المہدی نازل بوتگ ات کہ او امت محمدی شپد رندا انچو مطلب یک زمانے یا مہدی کیتیں آئی سرا ایمان بیارت، لیکن کچھ قرآن توکا مہدی تذکرہ تک نیست۔ اللہ رسول جو تذکرہ کتا، آ قرب قیامت تک کیتیں، دجال گوں جنگ کنتیں۔ سمجھتے ہیں نا؟ اور حضرت عیسیٰ علیہ السلام کو مل کر آ مطلب اشیں کہ اسرائیلی ہمیں یہودیانی گوں مڑگ گوں۔ یہ مطلب اشیں کہ ہندوانی گوں مڑگ گوں۔ کچھ تئی مہدی و مطلب اشیں کہ مروچی چی، مطلب اشیں کہ 400، 500 سال ساری شتا۔ کچھ سمجھتے ہیں نا؟ یہودی و انگا موجود، انگا دجال جن و نیتکا۔ حضرت عیسیٰ کدی نزول بوتا؟ تو یعنی پرچہ تو مطلب اشیں کہ ہما ٹرک کے بتی پشتا اتر داشتا۔ یہ تئی جند واسطہ نقصان ہے، تئی آخرت واسطہ نقصان ہے، تئی قبر واسطہ نقصان ہے، تئی قیامت واسطہ نقصان ہے۔ تو ترا جو میں نصیحت کہیں تئی قیامت واسطہ، خدا را تو یہ چیزاں ناراضی سرا گوش مدار، جستجو بکن۔ من نوشی تو مرچی نماز نیمگا بیا، فکر بکن، جست بکن، تلاش بکن، حقا درگیجے کوشش بکن، یہاں تک کہ ترا انشاءاللہ یک روچی ضرور ای بارہ بیتیں کہ ترا سمجھا کیتیں کہ حقیقت چی انت۔ سمجھتے نا؟ لازم ترا ای بارہ انشاءاللہ معلوم بیت۔